آج پیارے آقا علیہ السلام دے پیارے غلام ختم نبوت دے پیردار حقیقی حقیقی ختم نبوت دے پیردار حقیقی صحابہ و اہل بیت دے نوکر حقیقی نبی پاک دے دین دے درد رکھن والے اس ملک دے درد رکھن والے نے اج ماشاءاللہ اے سٹیڈیم بھر کے دس چھڑے اللہ دے فضل و کرم دے نال اساں پیارے آقا کریم دی عزت اور ناموس صحابہ اہل بیت دی عزت ناموس دی خاطر جیلاں بھرنا بھی جاننے ہاں تے سٹیڈیم بھرنا بھی جاننے ہاں انشاءاللہ ماشاءاللہ آج دے کانفرنس دی صدارت حضرت محترم جناب چودھری محمد آصف گجر صاحب آپ فرما رہے سرپرستی ساڈے ضلع سدوتے دے امیر محترم صاحبزادہ پیر سید صادق امین صاحب غزنی ماشاءاللہ پوری سرگودے دی ٹیم یا سرگودہ ضلع یا اے پی پی 72 یا 73 جتنے بھی ماشاءاللہ عہدیداران و کارکنان اور شہر پلوال نے جتنے ذمہ دار ماشاءاللہ جنہ بھی عزیزہ نے رات دن کر کے پیاری آقا دی عزت دی خاطر صحابہ و اہل بیت دی عزت دی خاطر اپنی محبت دا اظہار جس طرح انتظامی معاملات دے اندر یا دیگر ماشاءاللہ دور دراز تو جو قافلیاں دی صورت دے اندر احباب تشریف لے آئے اللہ قدم قدم تے برکتاں عطا فرمائے دیکھو ماشاءاللہ قائد محترم کل سارا دن بلکہ دو دن تو اسلام آباد دی ترتی تے طوفان اقصا جناب ملین مارش دی قیادت فرمائی اور ماشاءاللہ پھر آپ تشریف لے آئے تے الحمدللہ سن مان سن فخر اسا فیض آباد دی ترتی دے اُتے اس وقت قبلہ قائد محترم یعنی اسا تے پھر بھی بابا جی دے نال سٹیج تے بابا جی بلا لیندے سن لیکن آپ اس وقت آپ دی جیڑی کفیت اس وقت قبلہ امیر المجاہدین قبلہ بابا جی رحمہ فرمیندے سن کہ انشاءاللہ علامہ تکی وقت آئے گا کہ میرے پتر جیڑن یہ میرے نالوں بھی زیادہ دلیر نکلیں گے انشاءاللہ ساڑھے قائد محتدم تے سن بڑا پیارا سبق پڑھایا فرمایا بھئی پیران دا بھی عدب کرنے علماء دا بھی عدب کرنے ائمہ دا ہر چاہ جس بھی شعبہ ہے زندگی نال تعلق پیاری بھی کرے احترام بھی کرے لیکن اپنی محبت اپنے پیار دا معیار پگڑی نہیں بنانی پیسہ نہیں بنانا مال نہیں بنانا ساڑھے قبلہ قائد محترم قائد ملت اسلامیہ حضور قبلہ بابا جی رحمہ نے سن ایک کو اصول فیلہ فرما کے فرمایا پیار سب نال کرنے لیکن محبت دا معیار شادہ کپ شونا دی پلے رنگ جسم نہیں محبت دا معیار بنانا ہے تی آمنہ دے لال دی ذات لے بنانا ہے دینن میرے جتنے بھی تاریخی ساتھی ہیں اس بات بھی گواہی دینی ہے حضرت صاحب بابا جی قبلہ اے گل کر کے آپ فرمان دے سن کہ کی محمد سے وفات ہونے اگلا جملہ آپ نے بولے تاکہ جیڑے دوست یعنی بالکل میں وہ لفظ نہیں بولنا چاہتا یعنی کہ لبیک والے یہ پڑھ سکتے ہیں علماء دا ادب نہیں کر دے پیران دے احترام نہیں کر دے سانو قبلہ قائد محترم نے پہلا سبق ادب دا دسے ہیں فرما کہ احترام بھی کرنے شہزاد رضوی سے ادب بھی کرنے ہیں لیکن فرما کی محمد سے وفاتوں نے ہاں چکے درہ جواب آئے اگلا جملہ آپ نے بھائی بولنے علماء بھی محبت فرمان گے انشاءاللہ ہاں کی محمد سے وفاتوں نے ہاں جب بولنے سینے چوہ آزا ہے ہم تیرے ہیں ہاں درہ گھونٹ پہنی چاہی دیئے تاکہ پوری دنیا پیغام جائے یاد طریق لبیک پاکستان قبلہ جانشین امیر المجاہدین قبلہ حافظ سعد حسین غزنی امیر طریق لبیک پاکستان کی قیادت میں اس بات سبق کو دہرا رہے ہیں ہم سب سے پیار کرتے ہیں سب کا ادب کرتے ہیں لیکن شرط یہ ہے کہ وہ محمد عربی دا وفادار ہوئے ختم نبوت دا پیرے دار ہوئے صحابہ کسی اگلے جملے بولنے اہل بیت ترہ جلدی نال بات ہو جائے ماشاءاللہ صحابہ اہل بیت کا صحابہ اہل بیت کا وفادار ہو ہم اس کی عظمت کو بھی سلام کرتے ہیں اس کی دستار کو بھی سلام کرتے ہیں کیونکہ اصلا نے اپنا میار محبت دا اصول پیسہ نہیں اور درم و دینار نہیں ریال نہیں ساڑھی محبت دا
دا معیار محمد عربی دی وفا ہے صحابہ دا پیار اہل بیت دی محبت ہے قرآن پڑھیا جائے حدیث پڑھی جائے رب کائنات نے بھی اسی طرح فرمایا جس ایت دا مفہوم مختصر نے بندے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ واحفظ جناحک لمن اتبعک من المؤمنین لا تجد قوم یؤمنون باللہ واليوم الآخر يوعدون من حاد الله ورسوله ولو كانوا آباءهم أو أبناءهم أو إخوانهم أو عشيرتهم أولئك كتب في قلوبهم الإيمان دوسری یہ بات کہ جس طرح قائد محترم نے آندیا ساری پیغام بھیجیا کہ سانو نہ کوئی بھولن دی ہار پائے نہ کوئی ساڑے تفول ستے ساڑے جگر پھٹ رہنے فلسطین دی سرزمین تے ساڑیاں بھائیاں تے ظلم ساڑیاں بیٹیاں ساڑیاں بہناں پانی منگدیاں نے تے جانوراں دا پیشاب دتا جاندا ہے شہی شاہ سلمان مولوی حضوری جی نگری وچ میں رہنے والو اج بلوال دی دھرتی تے لبیک اقصی کانفرنس میں شرکت کر کے اپنی ہمدردیاں اپنا پیار اور اپنے فلسطینی مسلم بھائیوں بہنوں کے ساتھ یکجہتی کا اظہار کرنے کے لیے آنے والوں جب تک دیکھا ہے ان وادل قائد فرمایا سادا کلیجہ پھٹ رہے ہیں سادا جگر پھٹ رہے ہیں جب تک فلسطین دا مسئلہ حل نہیں ہوئے گا نہ سن فلاں دی ضرورت ہے نہ ہار دی ضرورت ہے انشاءاللہ جو کل ہمارے قائد محترم نے جناب طوفان اقصی ملین مارچ میں اعلان کیا تھا آپ نے سنا ہے نا آپ نے مطالبہ کیا ہے کہ فی الفور جہاد کا اعلان کیا جائے کیا آپ اس کی تائید کرتے ہیں ذرا بولیے تب کے بول برے بیٹھ کے نہیں برے کھڑے ہو کے اظہار کر پھر انشاءاللہ قائد میں کھڑے ہو کے ہم آپ نے برما شام کشمیر فلسطینی مسلم بھائیوں بہنوں کے لیے یہ کتے دا من پہ گا انشاءاللہ ساڑیاں آوازاں دا بھی من پہ جائے گا اور وہ چڑی جڑی نمرود نارے نمرود پر حاجی محمد اکرم باروی صاحب پانی دے قطرے سٹ رہی سی آہاں ساڑے قبلہ قائد نے اعلان کیتا ہے کھول دیو بادر سانو بابے نے دسیا سی ساڑی جو رسمی گلہ نہیں نہ رسمی نارن ساڑے قبلہ نئے مرکزی امیر قبلہ پیر سید زین حسن شاہ صاحب نے کل بھی اعلان کیا تھا آج بارڈر کھول دے ہم آگے جائیں گے اپنے گھروں کو واپس نہیں جائیں گے ہمارے قائد نے وہاں ایک مطالبہ کیا ہے آپ نے اس کی تائید کر لی ہے کہ فی الفور جہاد کا اعلان کیا جائے آپ تیار ہیں جی بولیے صادرہ کرا لیے لبیک لبیک الجہاد زور لا کے رہا لبیک لبیک مجمع زیادہ بھائی آواز چھوڑی ہے لبیک لبیک الجہاد بھائی سینے دا زور لا کے رہا الجہاد وتجاہدونا فی سبیل اللہ بی اموالہم و انفسہم جہاد کل کرنا دستگردی نہیں ہے جہاد کل کرنا انتہا پسندی نہیں ہے جس اللہ نے نماز کا حکم دیا ہے اسی اللہ نے جہاد کا بھی حکم دیا ہے لبیک لبیک زور اللہ کے بھائی جڑے باہر کھڑے ہوئی لبیک لبیک آج قبلہ بابا جی جملہ فرمائیں دے سن رحمہ کہ اے پہلوان دس دل تے ہتھ رکھ تے سچ سچ دس اے اسٹیڈیم کے یہ مندر ویکھی آئی چار کرسیاں اوتھے پنج اوتھے چھ اوتھے بھر دیا ہے انج پرندے ہی ہو جے میں لبے کریا جو بھر چھڑیا ہے لبے لبے آج کا یہ اجتماع بیٹھنے لئی بھائی ہے بتا رہا ہے آج تلوار کی سرزمین پر حقیقی ختم نبوت کے پہرے داروں کا اجتماع ہے صحابہ و اہلِ بیت
زندہ مانگنا آ رہے مال بنانا آ رہے صحابہ کے نام پر زندہ کھانا آ رہے اہل بیت کے نام پر مال بٹولنا آ رہے ختم نبوت صحابہ اہل بیت کی عزت کے لیے اے ہاتھ کڑیاں لوا کے شیل کھا کے یہ لنجا کے نعرے لانا آ رہے علامہ صاحب اگلے پیر صاحب بھی موجود سن چند پیران اعظم جن وچ قبلہ پیر سید افضال شاہ صاحب بھی سن فرماندے سن نہ خطیباں مولویاں سمجھاؤ کہ اپنی تحقیقاں اپنے علم جتھے صحابہ اہل بیت دی سواریاں نے پیشاب کیتا ہے نا صحابہ صحابہ میں دا جملے کہن لگا ذرا آپ نے کہنا اہل بیت کی کہنا جی ذرا بولنا ذرا چک کر جائے ایک صحابہ دے نام تے چا ایک اہل بیت دے نام تے چا اللہ اکبر توجہ چاہتا ہوں صحابہ دے نوکر والے تے مورن دین بھی خلاف لائے میں نہیں مندا میرا ضمیر نہیں مندا صحابہ تے او اہل بیت تے او جنہ دین واسطے اسلام واسطے نظام مصطفیٰ واسطے اپنا جگر بھی دیتا اپنا خون دیتا کیا پلوال کی سرزمی پہ آنے والوں کیا امیر حمزہ نے حضور کے دین کے لیے ٹکڑے کروائے ہیں یا نہیں بولیے ہاتھ اٹھا کے ہاتھ گواہ بنا کیا میرے امام علی مقام ہے اسلام کی خاطر نظام کی خاطر مدینہ چھڑیا کہ نہیں چھڑیا مکہ چھڑیا کہ نہیں رہی کربلا جا کے اپنے پتر دے کے بھتیجے دے کے علی اکبر علی اصغر او نا محمد دے کے دسیا او میرا نام دا لندر خان آئے ہو خبردار کہ میرا نام دا لنگر کھاتا ہے جدو میرے نانے دے دین دی بات آئے دین دی خاطر مال دینا پہ دے مال بھی دینا اولاد دینی پہ اولاد بھی دینا ان اگلا کام ڈاٹا ہے اچھا کے اپنی محبت اظہار کری کہ جان دینا پہ میں تو جان بھی دینا لبے